میرسد که این یعنی که با زندگی نو شروع کردن انسان درک می‌کرد. تشکر زیاد. می‌خواستم که استاد اندیشه هاشون رو بیان داشته باشند. آمدن نوروز هم از بامداد، آمدنش فرخ فرخنده باد. آفرین. یعنی امروز در کشور ما خصوصا در تاجیکستان عزیز نوروز وارد شد. بله. طبیعت خودش نشان میدهد که با همین دیگرگون شدنش نشان میدهد که نوروز وارد شد. یعنی همه نوروز چند خصلت‌های عجایب دارد. یکی از خصلت‌هاش همین است که عوض شدنی فصل سال. زمستان جای خود را به بهار میدهد. بله. این آغاز نوروز است، آغاز زندگی نو است. بعداً مثلا همین انسان برابری همین در تاریکی بود، در خنکی بود، در سردی بود، برابری بهار، برابری نوروز الکی با گرمی، با روشنایی رو می‌آورد. زندگیش الکی آغاز میشد با گرمی. بعداً چیز دیگر این که در نوروز همه چیز بیدار میشد، از انسان سر کرده تمام موجودات بیدار میشن. این آغاز بیدار شوی نوروز است. هم انسان سهم میگذارد، بیدار میشه سهم میگذارد و برای زندگی نو حرکت میکنه، روی میآورد. همه یأس و ناامیدی ها از بین میرود و روی میآورد به چیز. و طبیعت هم موجوداتی که در طبیعت هستند اینها هم الکی از خواب گران بیدار میشوند و زندگی نو رو گستر میکنند. بله. بعداً چیزی دیگری که نوروز مثلا از قدیم آمده است در زندگی ما تاثیر گذاشته است، این در عرف و عادت‌های مردم چنانچه ذکر کردند نهفته است. انسان‌ها اول در مثلا شکل خیالی از در پیش مثلا حادثه‌های طبیعت بسیار سرخم و مطیع بودند، لیکن آهسته آهسته با فرا رسیدن نوروز، روزی نو، بهار، گرمی، زندگیشان دیگر شد، مهر و محبتشان دیگر شد و مناسبتشان دیگر شد. یعنی نوروز به مناسبت انسان هم تأثیری عمیق میرساند. یعنی در دل انسان رحم، شفقت، مهر و محبت، دوستی و رفاقت بیشتر جایگزین میشد و همین خصلت‌های همین اجدادی ما، آریای ما به دیگر ملت‌ها هم تاثیر میکند. یعنی که مثلا ببینید که حاضر در تمام دنیا نوروز رو جشن میگیرند. 21 مارس روزی جهانی نوروز اعتراف شده است. و در این سهم گذشته‌های ما آریایی ها خیلی بزرگ است و ما فخر میکنیم که نوروز مال تاجیکان است، با خاصه تاجیکان. و این چیز به تمام عرصه جهانی برآمد و فکر میکنم که نوروز جاویدان است و نوروز باقی میماند تا انسان ها هستند. تشکر زیاد. بسیار سپاس میکنیم از شرکت و از اندیشه های جالبی که در مورد نوروز، جشنگیری نوروز، عنعنه های نوروز اینجا استادان عزیز ابراز داشتند و کارگردان اشاره میکنند که یک سوژه آماده پخش است از ناحیه درواز از همکارمان نورالدین قربان. و استادان تشکر میگم، خوش آمدند. سلامت باشید. شاد باشید. سلامت باشید. عینی حال ما در ناحیه درواز قرار داریم. طوری میبینیم خرد و بزرگی ناحیه با دل و نیت نیک و روحیه بالیده و ایدانه در تنتنه های با شکوه نوروز بین المللی اشتراک کرده این جشن اجدادی را در سطح بلند تجلیل نموده ایستادند. نوروز بین المللی با آمدن خود از فرارسی فصل بهار، بیدارشوی طبیعت و آغاز کشت و کار بهاری مژده میرساند. مجموعه سیاحی و استراحتی چهارچمن قبای ایدانه به بر کرده مکان اساسی تنتنه های جشنی در ناحیه درواز انتخاب گردید، زیرا ساکنان ناحیه بخصوص جوانان خودشناس با روحیه بالیده و افتخار ملی با مقصد در سطح بلند تجلیل نمودن جشن نوروز بین المللی در مجموعه سیاحی و استراحتی چهارچمن سرجم شدند. ملت تاجیک در زمانهای قدیم نوروز یعنی جشن سر سال را پیش از همه با دل و نیت نیک، با باطن تازه، با ظاهر آراسته یعنی لباس تازه و آزاده به بر کرده استقبال می گرفتند. این واقعیت تاریخی را از چهره بالیده و لباس به بر کرده اشتراکچیان جشن نوروز در ناحیه درواز هویداست. با نوای
روز نوروز است و عالم سبززار، زنگ دل را می برد بوی بهار. ای پدر برخیز نوروزی بیا، تا تو را رحمت کند پروردگار. نوروز یکی از جشن‌های قدیم الایام مردم تاجیک می باشد. حالا در جمهوری تاجیکستان در سراسر کشورمان نوروز را جشن میگیرند. نه تنها در کشورمان بلکه بیرون از دولتمان نوروز را جشن میگیرند. به مثل که قاسمی سعدی گفته است: محگوف به محواره نوروز جهانی شد، ای مردم سیاره نوروز جهانی شد. ما امروز تصمیم گرفتیم در ناحیه درواز نوروز را با تنتنه جشن بگیریم. از جانب بانوان خوراک‌های ملی یعنی آش پلو، منتو، شکراب، شیربینی را آماده کرده به نمایش گذاشته است. از جانب اشتراکچیان خوان ایدانه و نمایش هنرهای مردمی عنعنه‌های نوروزی تشکیل کرده شد. خوان ایدانه را خوراک‌های منسوب به جشن نوروز، هفت‌سین و هفتچین و دیگر شیرینی‌ها که از جانب کدبانوها آماده گردیده بود زیب و زینت بخشید. در گوشه‌های علاهیده از جانب بانوان هنرمند خوراک‌های ملی به مانند اوتلای بریده، توپه، شیرجوش و دیگر طعام‌های ملی که به جشن نوروز خواستند آماده کرده شد. ما شیر می‌دوزیم، در می‌دک شیر می‌پزیم، بعد نون می‌دوزیم، می‌کوبیم، بعد شیرجوش می‌شود. ما پیش از جشن نوروز همین خوراک دائمی تیار می‌کنیم. زنان ناحیه درواز تاکید می‌کنند که آنها هم‌مسئولیت چون عنعنه خاص در روز تجلیل جشن نوروز خوراک‌های به این جشن اجدادی را منسوب آماده کرده پیشنهاد اشتراکداران تنتنه‌های جشن نوروزی می‌کنند. بانوان هم‌مسئوله خوراک‌های ملی پخته با رسم و آیین خاص نوروزی ارج می‌گذارند و عنعنه‌های این جشن باستانی را در ضمیر جوان دختران جای می‌نمایند. هر سالی نوروز مردم تاجیک در سطح بلند پیشواز می‌گیرند. اما هر سال می‌شود ما خیلی وقتی که نوروز می‌شود دخترها جمع می‌کنیم، لباس‌های دانه می‌پوشند، با تیاری‌های خوب جشن میگیرن، خونه را روبوچی میکنن. زباله را ما برای گرفتیم که جوانان را ما نشان دهیم که این رسم و رسومی با بیگی است، اینا از بین نروند. عنعنه نوروزی، تیاری بر نوروزی. از این اطاله آش بریده تیار میکنیم، با روغن میشوریم، با تخم میشوریم، آب قطعی میشوریم، نمک میدوزیم، میشوریم، خمیر را آماده میکنیم، کمتر میمونیم، پس سخت میگیرد، لوله میکنیم، میمونیم. پیشنهاد شعر و سرودهای انعکاس کننده نوروز و بهار در اجرای صنعتکاران، جوان دختران با استعداد به جشن نوروز شکوه و شهامت را ضم کرد. شعر و سرود و نوای موسیقی دلانگیز قلب اشتراکچیان را بالیده گردانید و آنها کناری هم شادی و فرحمندی کردند. اشتراکچیان تاکید کردند که نوروز از نگاه مضمون و محتوا نسبت به همه جشن و مراسم دیگر فرهنگی ملت تاجیک فراتر بوده، جنبه‌های مختلف حیات انسان را فرا می‌گیرد. ای نوبهاری گلفشان، شاد آمدی بر پاک مرزی تاجیکان، شاد آمدی در شعرهای رودکی باشد هویدا حسن تو، الهام بخش شاعران، شاد آمدی.
تازه و آزاده کردن محل زیست و منزل استقامتی یکی از رکن‌های مهم نوروز میباشد. جوان دختران عنعنه‌های نوروزی را از شخصان روزگار دیده و از مادران خود آموخته تازه و آزاده کردن خانه و به بیرون برآوردن جهاز خانه را پیش از جشن نوروز انجام میدهند. در گوشه‌های علاهیده با اشتراک جوان پسران عنعنه‌های نوروزی به مانند تخم جنگک، مسابقه‌های ورزشی به خصوص گوشتین ملی و غیره تشکیل گردید. نورسان با ذوق بلند و روحیه بالیده بر رسم و آیین‌های نوروزی ارج گذاشته با امید و آرزوهای کودکی خوشحالی کردند. ما امروز نوروز را جشن گرفته ایستاده ایم و ما این را با خوشحالی جشن میگیریم. ما امروز برای گذراندن این جشن طعام‌های ملی را تیار کرده ایم و می‌خواهیم که در این جشن با لباس‌های ملی اشتراک نموده خود لباس ملی خود را معرفی نماییم. جشن نوروز تاریخ قدیمی دارد. معنای نوروز با معنای روزی نیک، روزی نو. ما باید که این جشن را با خوشی جشن گیریم. ما باید که رسم و آیین‌ها را گم نکرده آنها را دوباره برقرار نماییم. معرفی نمونه هنرهای خلقی که محصول دستان زنان و دختران هنرمند می باشد به تنتنه‌های جشنی قبای ایدانه ضم نمود. زنان خانشین توسط کورس‌های آموزشی برای از خود کردن کسب و هنر از جمله دوزندگی، قالین بافی دستی و کدبانویی جلب کرده شدند. در ناحیه درواز جشن نوروز بین المللی را در سطح بلند تجلیل نموده ایستادیم. ساکنان ناحیه با روحیه بلند لباس ملی را به بر کرده در همین جشن ما نمایش‌های هنرهای مردمی تشکیل کردیم. اینچنین از خوراک‌های قدیمینه مردمی تاجیک، اتولای آش، توپا، مثل شکر و قروت رو تشکیل کردیم. اصلا زنان ناحیه درواز با سوزنی دوزی، بولیش دوزی، قالین بافی و غیره مشغولند. جشن نوروز با تمام خصوصیت‌ها و رمزهای ماندگار بودن خود در طول هزار ساله‌ها افاده‌گر طرز زندگی سازنده بودن یک خلق و تمدن ساز بودن آن را در عمق تاریخ نشان می‌دهد. نوروز یکی از جشن‌های قدیم‌ترین ما تاجیکان میباشد. ما افتخار از آن داریم که جشن نوروز مقام بین‌المللی را گرفت. افتخار از آن داریم که یعنی در چنین وطن گلگل شکوفا و بهشت‌آسا یعنی تاجیکستان عمر به سر میبریم و چنین جشن زیبا را با تنتنه جشن میگیریم. گروه جوان دختران در وصف نوروز و بهار شعر و سرودها قرائت کرده همگان را به جشن نوروز جهانی تبریک نمودند. نوروز به عنوان اولین روز آفرینش طبیعت یادگاری از تاریخ کهن مردم تاجیک محسوب می شود. جهت خاطرمان جشن گرفتن نوروز بین المللی که در فرهنگ و تمدن عالم شمول خلق تاجیک موقع و جایگاه بلند دارد برنامه‌های فرهنگی تشکیل کرده شد. خرد و بزرگ زیر ترانه‌های انعکاس کننده نوروز و بهار رقص و بازی و فرحمندی کردند. تنتنه‌های جشنی بخشیده به جشنگیری نوروز عالم افروز در همه شهر و ناحیه‌های مملکت ادامه دارد و ما در جریان برنامه البته سوژه همکارانمان را از رفت برگزاری این چهاره‌بینی‌ها برای شما منظور خواهیم کرد. مهمانان نوبتی برنامه را معرفی می‌کنیم. بله، مهمانان نوبتی برنامه ما هستند مهرنیسا بابابک و شاعری شناخته محبوب و بسیار هم عزیز کشور محبوبه عظیم و کارمند کمیته کار با زنان و عائله نزد حکومت جمهوری تاجیکستان که هر دو نیز دو بانوی میباشند که در زمان صاحب استقلالی با خدمت‌های ماندگار خود البته نقش بارز گذاشتند. کدام شما را به برنامه خیر مقدم میگویم. خوش آمدید. فرخنده بهار است دیلم جام تمناست. این گونه شعرهایی که بخشیده به نوروز و بهار هست در اشعار شما خیلی زیاد است. امروز با چی تمنای آمدید؟ بهاران را بنازم که ثواب است، سؤالی بودن ما را جواب است. زمین سبز و فلک آبی و آبی، دعای پیر و برنا
مستجاب است. آفرین. من از کاشانه خود تا اینجا دعاگویان به سبزه و به زیبایی و به آراستگی و آبادی و تاجیکستان، مردم سربلند آن، اینقدر خبرهای نو و زیبا و رنگین و پرشکوه و افتخار بخشه که در سرزمین ما، در سرزمین عزیز ما روی میدهد. یعنی ثناگویان، شکرگویان، دعاگویان تا اینجا آمدم تا واقعا میدونم که سالهای آینده نیست دعای پیر و برنا در حق مردم تاجیکستان، در حق نوروز تاجیکستان، عیدهای تاجیکستان مستجاب میکرده است. واقعا وقتی که با اندیشه میکنی در شاهنامه فردوسی همین 4 جشن بزرگ، جشن نوروز، مهرگان، صدد، تیرگان و هزاران پند و اخلاق و آیین و رفتار مردم آریا تبار اینقدر وصف و تشویق شده است و فکر میکنی که این مردم آراسته و آزاده جشن ایجاد میکنند. یعنی مردم ما اینقدر آزاده، آراسته، زیبا پرست و زیبا پسند، دل پر از مهر و نگاه پر از زیبایی داشتند. آنها درک زیبایی میکردند، آراسته بودند که جشن میکردند. مثلا هر کس خوشبین نیست. کجا رسد؟ با آنهایی که مثلا یک خلق بزرگ، یک کشور بزرگ با عنوان آریانا، با عنوان خراسان زمین، یعنی جشنها را ایجاد کردند و جهانی کردند. این ایجاد البته طبیعت است. هر 4 جشنها جشن طبیعی است. یعنی با هیچ گونه خرافات و مذهب و دین و آیین، با آیین داخل می شود اما با دین نه. این هدیه طبیعت به انسان هاست و خوش به حال آن انسان هایی که این هدیه را دیدند و درک کردند و آن را جشن گرفتند و آن را به جهانیان اهدا کردند. و نزدیک یک نوار دیدم در تلویزیون مسکو درباره مغولستان یک برنامه بود و اونجا جشن نوروز را اینقدر با شکوه با همین عنوان نوروز در خیال و فکر ما وقتی که مغولستان میگیم البته همون دوره های چنگیز خان و غیره و هاکذا، حالان که در مغولستان امروزه چنگیز خان قهرمان ملی آنهاست، اما برای ما که همچون اصطلاحگر ما هیچ وقت روی اصطلاح نداشتیم، نه کسی رو اصطلاح کردیم نه به سر کسی رفتیم، لیکن هزاران چشم گشنه سوی ما همیشه نگران بود و شاید هست. مردم سربلند تاجیکستان امروز نوروز دارد. نوروز با قدم های خجسته، با قدم های نیک، ای دل برقصا با طرب، نوروز شد، نوروز شد، فرقی ندارد روز و شب، نوروز شد، نوروز شد. از آسمان و از زمین، از سبزه های مخملین، هرچی تو خواهی آن طلب، نوروز شد، نوروز شد. یعنی ما باید آیین نوروز، آداب خورشید، همان جریان زیبای موسیقی آب زلال تاجیکستان و اینقدر افتخار و فخری که امروز تاجیکستان دارد. وقتی که دانشجویان ما، طالب علمان ما از آزمون‌های بین المللی با سری بلند با مدال‌های طلا و نقره و برنجه برمیگردند. وقتی که ورزشگران ما از بازی‌های بین المللی پیروز برمیگردند، وقتی که چندین نفر بیماران و
طبیبان ما مراجعت میکنند، از خارجه میآیند، از اروپا میآیند تا اینکه بیماری های دشواری جگر و گرده و دل و غیره و ها کذا طبیبان ما نجات دهند. یعنی و ما چقدر دانشمندان، چقدر ادیبان و چقدر شخصان بزرگی بین المللی داریم، مثل جشن نوروز بین المللی. یعنی شخصان داریم که امروز ما افتخار میکنیم و فکر میکنم که این ذکاوت و شهامت و اصالت خود مردم تاجیکستان است. بعدا انا همون دستاورده که با عنوان استقلال است. یعنی استقلال با ما میدان وسیع خودنمایشدهی نه، یعنی خود را افشا کردن، خود را تبلیغ کردن، واقعیت خود را گفتن. یعنی ما اینقدر شخصان برگزیده، شخصان واقعی داریم که با آن البته افتخار میکنیم. من نوروز تمام مردم تاجیکستان را تبریک و تهنیت میگم، برایشان بخت، سعادت، فیروزی، سربلندی، افتخار وطنداری، افتخار جشنداری و افتخار همین زیبایی و شکوه و تمام آن انعنه‌هایی که در نوروز، تمام آن حکمت و آن فلسفه که در نوروز است. یعنی همه ایدهای ما فیروزی نور بر ظلمت است، نیکی بر بدی است. یعنی ما همیشه رو به آفتاب بودیم، ما همیشه آیین آفتاب را داشتیم. جور کنید رباب را، شهره پار میرسد. جرعه کشید که جان را میل خمار میرسد. دور برید غبار را، سبزه بناز میدمد. سور دمید که باغ را بوی بهار میرسد. رنگ برنگ و شوخ و شنگ، طبعم آتش هوشنگ. بر شب آریان من نور کبار میرسد. ای هوس از قفس برا، باز به کوی این سرا. قاصد توبه بشکن و توبه شکار میرسد. عشق بیا ببر مرا، پهلوی ماه و اختران. مژده بده خدای را، کاشق زار میرسد. مهر نصاب جام جم میطلب و شراب نور. خواجه خضر عاشقان تازه بهار میرسد. مبارک تازه بهار نوروز. تشکر زیاد و بسیار خوب است که قول شیر و شکر هم می شود. ما در ادامه این سخنهای بسیار زیبای شاعر عزیز و مهربان مهرنسا بابابک و یک سرود دلنشین رو میخوایم شنویم. پیشنهاد کنیم از فردوس هاشیموف. مرحمت. مهمان بیش
бале барномаи ҷашни наврӯзи тоҷикистон аст тариқи мустақим манзури бинандаи азизу хушбахти тоҷикистон ҳамин дамулаҳзаҳо. ба фикрам ҳамкорони мо аз бахши иттилоотӣ омодагӣ мегиранд то барномаи иттилоотии ахборро барои мо пешкаш кунанд ва баъдан мо дар ҷараёни хабару гузоришҳои тоза қарор мегирем ва баъдан суҳбатро бо муаллимаҳои азиз идома медиҳем. бо мо бошед. Значит, ҳарчи 12 шуд соат. ассалому алайкум, бинандаҳои азизи гиромӣ, барномаи ахбор аст аз телевизиони Тоҷикистон. эътирофи ҷашни аҷдодӣ наврӯзи хуҷаста аз ҷониби ҷомеаи ҷаҳонӣ шаҳодати бебаҳси эътирофи тариху тамаддуни пурғановат, фарҳанг, расму оин ва анъанаҳои ибратомӯзи гузаштагон буда, таҷлили пуршукӯҳи он дар саросари ҷаҳон нишони эҳтиром ба суннатҳои деринаи мардуми ориёитабор аст. наврӯз чун соли нави миллӣ аз омадомади соли нав мужда оварда, дорои унсурҳои хос мебошад ва он ифодакунандаи бедоршавии табиат, покии рӯҳу равон, истиқболи рӯзи наву кору пайкори наку аст. Зафар Қаюмзода ин мавзӯъро пайгирӣ намудааст. наврӯз чун рамзи бедории табиат ва иртиботи тамаддунҳо дорои расму оинҳои зиёде буда то ба имрӯз дар миёни мардум роиҷ аст. наврӯз пайвандгари наслҳо, мунодии сулҳу осоиш ва дӯстиву рафоқат миёни халқҳои ҷаҳон буда дар арафаи ҷашнгирии он мардуми шарифи Тоҷикистон бо дилгармӣ ва меҳру садоқати беканор якдигарро ба ин рӯзи муборак шодбош мегӯянд. дар ин ҷашн аз дил берун кардани кинаҳо ва бахшидани якдигар, ҳар гуна хӯришҳои баҳорӣ омода кардан ва ба оилаҳои камбизоату мустамандон дароз намудан яке аз оинҳои хоси наврӯз ба шумор меравад. чун наврӯзи оламафрӯз ва хуҷастапай ҳеҷ як иди ва ҳеҷ як бузургие дар масири таърихи гузаштагони мо бо ин шукӯҳ ва бо ин шаҳомат, бо ин бузургӣ, бо ин халоқият ва бо ҳамин азамат аз худ дарак надодааст. бузургӣ ва азамати наврӯзи оламафрӯз дар баробари дигар суннатҳо ва оину ҳикматҳои мондагораш пеш аз ҳама аз он бузург аст ки ин ҷашни бостониву достонӣ чун намои ваҳдати миллӣ, чун пайвандгари аслиҳову наслиҳо, чун пайвандгари инсоният бо ирфоният, рӯҳоният ва пайвандгари замин бо коинот аст ки ин бузургӣ ва ин шаҳомат аз ваҳдати ҳамбастагии башариятро наврӯзи оламафрӯз дар фалсафаи худ таҷассум мекунад. боиси таъкин, ғурур ва ифтихору камолоти милливу меҳаниву инсондӯстиву некманишии мо мардуми тоҷик чун қавми асил, чун миллати озодагон, чун меросдорони аслӣ ва асили наврӯзи кӯҳанбунёд ва тамаддунсоз аз он иборат аст ки наврӯзи мо ҷаҳонӣ шуд, наврӯзи мо оламгир шуд, наврӯзи мо таърихсозу таърихофарину кӯҳанбунёд буду бо шаклиҳои олитарини инсонсозиву инсондӯстиву инсонсолорӣ аз худ дарак дод. аз соли 2010 наврӯзи хуҷастапай бо пешниҳоди президенти ҷумҳурии Тоҷикистон, пешвои миллат муҳтарам Эмомалӣ Раҳмон ва пуштибонии як қатор кишварҳои ҷаҳон аз ҷониби Маҷмӯаи умумии Созмони Милали Муттаҳид Наврӯз чун ҷашни байналмилалӣ эътироф гардид, ки имрӯз дар саросари ҷаҳон бо шукӯҳу шаҳомати хоса ҷашн гирифта мешавад. ба сифати ҷашни ҷаҳонӣ пазируфта шудани Наврӯзи хуҷастаро метавон чун яке аз дастовардҳои муҳими даврони соҳибистиқлолии Тоҷикистон маънидод кард. Наврӯз чун нишонаи пайванди азалии инсон бо табиат ҳангоми эътидоли рӯзу шаб ва иваз шудани сол фаро мерасад ва бо қудуми он давраи ҷадиди ҳаёти махлуқот оғоз мешавад. ин давраест ки замин ба меҳвари хуршед баромада рӯзу шаб баробар мешавад ва кулли инсону мавҷудотро рӯҳу равони тоза бахшида ба ояндаи нек, рӯзгори обод ва пешрафту созандагӣ ҳидоят менамояд.
فلسفه اصلی نوروز این نه تنها خرسندی است بلکه یک حکمت هست که حکمت آن دیالکتیک است، یعنی تغییر و تحول انسانیت پیش از همه در ظاهر، در باطن، در علم، در معرفت، در جامعه، در درک، در شعور و در معنویت و اخلاق و انسانیت است. نوروز چون رمزی استوار تمدن‌ها همیشه محافظتگر ملت، زبان، رسم و آیین و فرهنگ و تاریخ میباشد. باعث افتخار است که در دوران صاحب استقلالی وطن نوروز در تابش تازه احیا و چون ارزش گرانمایه بشریت صاحب مقام گردید. نوروز را در طول عصرهای زیاد ملت‌های گوناگون با صمیمیت و مهر و محبت خاص جشن می‌گیرند که این از ارزش عمومی بشری و اصالت تمدن سازی آن بشارت می‌دهد. نوروز چون یک عامل تحکیم هویت ملی و پیوندگر خلق و قوم‌های گوناگون جهان به شمار می‌رود. از این جاست که مردم شرفمند کشور با تکیه به خرد ازلی، اصالت سازندگی و هویت بنیادکارانه بهر شکوفایی وطن عزیزمان سوی آینده نیک قدم‌های استوار می‌گذارد. فستیوال جهانی جوانان تحت عنوان نوروز جوانان که بار نخست با اشتراک جوانان از 26 دولت جهان و نمایندگان سازمان ملل متحد، سازمان همکاری شانگهای و سازمان همکاری اسلامی در مملکت جریان دارد، نشان توجه و دستگیری و سیاست جوانپرورانه پرزیدنت جمهوری تاجیکستان پیشوای ملت محترم امامعلی رحمان نسبت به این قشر فعال و سازنده می باشد. از رفت فستیوال مذکور همکارمان معروف نظرزاده گزارش می‌دهد. فستیوال جهانی جوانان تحت عنوان نوروز جوانان که در آن 100 نفر جوانان فعال و تشبسکار از 26 دولت جهان و 3 سازمان با نفوذ بین المللی، سازمان ملل متحد، سازمان همکاری شانگهای و سازمان همکاری اسلامی اشتراک دارند، از 16 مارت آغاز شده تا 21 مارت سال روان ادامه می‌یابد. جوانان بعد مراسم افتتاح در کتابخانه ملی تاجیکستان و اشتراک در سمینار نوروزی که تحت عنوان نوروز همچون رمز نوسازی و هماهنگی با طبیعت برگزار گردید به شهر و نواحی ولایت سوغ سفر کردند. نخست در ناحیه عینی اشتراکچیان را با رسم و آیین و مهمانوازی خاص تاجیکانه استقبال گرفته با اینهای نیک نوروزی شناس نمودند. سپس کاروان جوانان به شهر پنجکین تشریف آورده در مسابقه بین المللی گشتنگیری شرکت ورزیدند و به رشد و انکشاف ورزش در تاجیکستان و مهارت ورزشگران تاجیک بهای بلند دادند. همین طور اشتراکچیان به شهرهای استرافشان و خوجند سفر کرده با موضعهای تاریخی و سنت‌های خاص نوروزی در تاجیکستان صاحب استقلال آشنایی پیدا کردند و از مهمان‌نوازی خاص تاجیکانه، طبیعت ناتکرار و افسانه‌ای تاجیکستان، تنتنه‌های جشن نوروز بین المللی و سطح برگزاری فستیوال جهانی جوانان اظهار قناعتمندی نمودند. ҳайати мо дар форуми ҷаҳонии ҷавонон ки мизбонии онро тоҷикистони ободу зебо ба уҳда дорад, ҷумҳурии беларусро намояндагӣ мекунад. ин қадар мардуми зиндадилу меҳмоннавоз доштааст тоҷикистон. мо вақте аз душанбеи нотакрор ба вилояти суғд сафар кардем, ростӣ дар як роҳ ва дар як вақт ман 2 фасли солро дар кишвари шумо мушоҳида кардам. мо аввал кӯҳҳои барфпӯш ва сардии зимистонро дидем. ва баъди чанд километри дигар ҳаракат кардан табиати гулпӯш яъне баҳорро мушоҳида намудем. ман аз нигерия омадам. дар бораи тоҷикистон ҳамчун як кишвари зебо ва дорои обҳои мусаффо хонда будам, аммо вақте ин ҷо омадам ин ҳамаро бо чашми худ дидам ва ин кишварро хеле дӯст доштам. мо аслан дар бораи кишвари ташаббускор будани тоҷикистон хуб огаҳӣ дорем ва роҳбари давлати тоҷикистонро ҳамчун роҳбари оянданигар ва ташаббускори сатҳи ҷаҳонӣ мешиносем. محمد علی نماینده جمهوری آذربایجان. تاجیکستان خیلی بزرگه و 93% هم از کوه‌ها عبارت است. به تاجیکستان اومدم، هر کس ما رو دعوت میکنه به خونش، میگن که بیاین شما رو دعوت میکنیم مهمان پذیری کنیم. این خیلی مهمتره برای ما. مهمان پذیری رو باید از تاجیکان آموخت. با تشبس کمیته کار با جوانان و ورزش نزد حکومت جمهوری تاجیکستان در شهر خوجند، فورم جوانان تاجیکستان، ازبکستان و قرقیزستان تحت عنوان همکاری به خاطر رشد استوار دایر گردید که در آن اشتراکچیان امکانیت‌های کشورهای خود را در سمت‌های گوناگون از جمله جوانان، ورزش و سیاحی معرفی نمودند.
ҳамчунин дар доираи форум 6 ҷаласа дар мавзӯъҳои ҳамкории ҷавонон, калиди рушди устувор, роҳҳои рушди соҳибкории ҷавонон дар Тоҷикистон, Узбекистон ва Қирғизистон, ҳамбастагии иҷтимоӣ ва устуворӣ дар роҳи ҳалли мушкилиҳо, мушкилоти экологии минтақа аз нигоҳи ҷавонон, муаррифии ташаббусҳои муштараки таҳияшуда ва харитаи роҳи ҳамкорӣ баргузор шуд, ки намояндагони кишварҳо доир ба ин масъалаҳои мубрами рӯз миёни ҳам табодули афкор намуданд. баргузории чунин ҳамоишҳои сатҳи ҷаҳонӣ дар самти татбиқи сиёсати давлатии ҷавонон заминаи устувор ҷиҳати густариши равобит ва таҳкими сулҳу дӯстӣ миёни ҷавонони ҷаҳон арзёбӣ мегардад. پروانه معین‌الدینی هستم. از کرمان اومدیم به کشور زیبای تاجیکستان. خیلی مهمان نواز بودن، خیلی استقبال گرمی از ما شد. من که دفعه اولم بود به فستیوال نوروزی جوانان شرکت کردم. خیلی برنامه‌ریزی‌های مدون و خیلی خوبی برگزار شد. واقعا عالی بود. من روتندو جیگابا از زیمبابوه به تاجیکستان آمدم و در فروم جهانی جوانان با نام نوروز جوانان اشتراک دارم. خرسنده مرا از این گونه کشور زیبا حد و کنار نیست. این فروم به ما امکانیت می‌دهد از امکانیت‌های کشورهای همدیگر باخبر شویم و دوستی و رفاقت را تحکیم ببخشیم. با تاجیکستان زیبای و پیشرفته برای تشکیل چنین یک چهاربینی مهم سطح جهانی تشکر می‌گوییم. نام من شاهرخ است. من از ازبکستان آمدم. طبیعت تاجیکستان، هوای تاجیکستان خیلی تازه است. مثلا دوشنبه یک شهر زیبای سردرخت است. فستیوال هم تدبیرها هم گوشتنگیری هم دیگر شهرها هم مهمان نوازیتان به ما بسیار معقول آمد. پاینده با دوستی جوانان جهان و تاجیکستان به پیش. فستیوال جهانی جوانان تحت عنوان نوروز جوانان همایش مهمی بین المللی در شکل گرفتن افزای سیاسی جهان به شمار می رود که هدف آن متحد نمودن جوانان کشورهای گوناگون در روحیه دوستی، مبادله فرهنگی و رشد استوار است. این فستیوال که از عنعنه‌های خاص نوروز ترکیب یافته، مرام اساسیش انسان دوستی و صلح آفری است، رمز متحدی، یگانگی و صلح بین ملت‌ها می باشد. در جهان معاصر که در اساس پرینسیپ‌های احترام همدیگری، تحمل پذیری و همگرایی اساس یافته است، نقش جوانان در تمام عرصه‌ها تا رفت مهمتر می‌گردد. همین است که در جمهوری تاجیکستان سیاست دولتی جوانان سمت افضلیتناک سیاست حکومت مملکت به شمار رفته. این قشر فعال و سازنده پیوسته از جانب پیشوای ملت محترم امامعلی رحمان مورد پشتیبانی و دستگیری قرار می‌گیرند. برگزاری فستیوال جهانی جوانان تحت عنوان نوروز جوانان با اشتراک نمایندگان 26 دولت جهان و 3 سازمان معتبر بین المللی در جمهوری تاجیکستان روزهای 16 21 مارس سال روان گواه دستگیری یافتن تشبس‌های سازنده نه تنها جوانان تاجیکستان بلکه جوانان کشورهای عالم است. معروف نظرزاده امینجان خوجازاده برای برنامه اطلاعاتی اخبار از شهر خوجند. امسال نیز از همه پیش پیاز 3 سال نموده کشاورزان ناحیه جیهون فراوانی این محصولات نیاز اول را در بازارهای داخلی تامین می نماید. با استفاده از تخمه های با صفت و زودرس، خواجگیداران میدان کشت پیاز را به 3512 هکتار رسانیده از حساب بلند برداشتن نشاندادهای استحصالی درآمد بیشتر به دست می آورند. ادامه مطلب در گزارش گلچهره ستار. با مقصد اجرای دورنمای کشت زراعت‌های کشاورزی امسال خواجگیداران ناحیه جیهون باید در میدان 7490 هکتار پخته، 3800 هکتار پیاز، 1734 هکتار غله‌دانگی و 1550 هکتار پولیزی کشت نمایند. اقلیم گرم ناحیه امکان می‌دهد که کشاورزانی با تجربه با استفاده از تخم‌های پیشپزک جیهون و حیات حاصلناکی را به حساب میانه از هر یک هکتار به 500 سنتنری رسانیده دهه سوم ماه اپریل به جمع‌آوری عمومی پیاز شروع نمایند.
از حساب ثمرانک و عاقلانه استفاده بردن قطعه زمین نزد حولگیش ساکن جماعت دهاتی استقلال ناحیه جیهون نصرت الله علاوالدینوف می تواند در آغاز نوروز 20 تانه حاصل با صفت پیاز را پیشنهاد خریداران نماید. حالا در 3512 هکتار زمین نشأونمای پیاز خیلی خوب به نظر می رسد. سهمداران 4147 عدد خواجگی های دهقانی برای بلند برداشتن نشاندادهای استحصالی از مصلحت عالمان و متخصصان ساحه ثمرانک استفاده برده غذای ضروری را با معیار معین گردیده و سری وقت تامین می نمایند. این سال کشاورزان مقصد دارند که از هر یک هکتار زمین تا 600 سنتنر حاصل به دست بیارند. طوری که معلوم است در صحرا پیاز بسیار خوب نشونما کرده ایستاده است. عین حال کربامید استفاده برده استادند و نیترامافوس بعد گذشتن سردی ها دادند 2 کیلویی 2.5 کیلویی استفاده برده استادند. تمام فصل سال در صحراهای ناحیه حاصل فراوان و مردم از پی کشت و کار و آبادی روزگارند. سال گذشته در برابر استحصال دیگر زراعت‌های کشاورزی و گرفتن حاصل فراوان پیاز بروقتی و غله‌دانگی کشاورزان با تجربه در 2930 هکتار زمین کشتی تکراری سبزی گذرانده بودند که تا حالا در قطعه‌های باقی مانده حاصلی با صفت این محصولات را جمع‌آوری می‌نمایند. خانه آباد ساکنان ناحیه جیهون از برکت مهنت است، زیرا با فرهنگ بلند زمینداری و تجربه بی‌نظیر دهقانی کشاورزانش نه تنها در ولایت بلکه در مقیاس جمهوری نام برآوردند. این قطعه‌های پر از حاصل و جوش و خروش کار در آغاز فصل بهار دلیل این گفته هاست. این کشته‌های سبز دلیل آن است که زمین زرخیز دیار و اقلیم گرمش برای گرفتن زیاده از 3 حاصل مساعد است و کشاورزان زحمت پسندش شکرگزارند که امروز در کشت و استحصال و فروش محصولات صاحب اختیارند. صاحب استقلالی و مستقلیت کامل دلگرمی آنها را به استفاده عاقلانه و ثمرانک زمین زیاد نموده و باور دارند که از ثمر مهنت نه تنها طلبات استعمالی عائله خود را تامین می‌سازند بلکه با استحصال بر زیاد محصولات سبد استعمالی اهالی را پوره نموده از صادراتش و دستاوردهای نظررس مالیوی نائل می‌گردند. با مقصد رشد توت‌پروری امسال با دستگیری حکومت کشور از جانب جمعیت سهامی کشاده پلای تاجیک به شهر و ناحیه‌های کرمک‌پرور زیاده از 1 میلیون نهال درختان توت نوع مرحمت دسترس گردید. در این زمینه در ناحیه یاوان در میدان 5 هکتار باغ توت بنیاد کرده شد. معلومات بیشتر در گزارش نوبتی. در ناحیه یاوان به ساحه کرمک‌پروری توجه خاصه ظاهر گردیده بهر رشد منبعد آن میدان توتزارها زیاد کرده می شود. با تشبث مقامات اجرایی حاکمیت دولتی ناحیه یاوان و جمعیت سهامی کشاده پلای تاجیک با استفاده از موسم مناسب برای شینانیدن نهال توت در جماعت دهات ستاره سرخ در میدان 5 هکتار توت باغ بنیاد کرده شد. در معرکه نهال شینانی امروزه ساکنان حدود ناحیه با یک حس بلند مسئولیت اشتراک نموده برای باز هم بهتر و خوبتر نمودن یعنی که برای باز هم بلند برداشتن سرسبز خرمی وطن عزیزمان سهم خود را گذاشته ایستادند. طور مسئولین ساحه ابراز داشتند این نهالان توت مخصوص برای تامین کرمک با خوراک پیش بینی گردیده در دوام 3 سال الکی از آن میتوان به طور وسیع استفاده نمود. تحلیل و خلاصه کارشناسان نشان می‌دهد که کرمک پروری یکی از ساحه‌های سردرآمد و افضلیتناک اقتصادی به حساب رفته جهت با اشیاء خام تامین نمودن کارخانه‌های صنعتی مملکت، رشد صنعت سبک، استحصال متاع‌های از جهت اکولوژی به سلامتی بی‌ضرر و تامین هزارها نفر با جای کار نقش مؤثر دارد. به این خاطر حکومت مملکت جهت رشد منبعد این ساحه یک قطار امتیاز و سبکی‌های اندازی را جاری نموده است که به گفته متخصصان این اقدام بهر جلب بیشتر ساکنان به کرمک پروری مساعدت کرده ایستاده است. جمعیت سهامی کشاده پلای تاجیک تصمیم گرفته است که در میدان‌های 5 هکتاری جدا گردیده و میدان‌های توتباغ کهنسالی که در شهر و ناحیه پلای پرور موجود است نهال توت سرحاصل از جمهوری ازبکستان نوع مرحمت وارد نموده طریق رایگان به این زمین‌ها و ناحیه‌های پلای پرور تقسیم نمایند. سال جاری در حدود
ноҳияҳои пилапарвар зиёда аз 1 миллион ниҳоли тути нави марҳамати серҳосил тариқи ройгон оварда тақсимот намудем. Дар ноҳияҳое ки замини 5 гектара ҷудо гардиданд, майдонҳои тутбоғи замонавӣ дар 5 гектар зиёда аз 30 000 ниҳолро ҷо карда, ниҳолҳои тути заминӣ яъне 30 сантиметр монда баъзе хӯроки кирмакро таъмин менамояд. мувофиқи иттилои масъулин таи солҳои охир дар шаҳру ноҳияҳои вилояти Хатлон ба масъалаи шинонидани ниҳолони тут таваҷҷӯҳи хоса зоҳир карда мешавад, зеро яке аз омилҳои муҳими тақвияти кирмакпарварӣ таъмини хӯрокаи он ба ҳисоб меравад. исмоил соҳибназариён, мусои нурмуҳаммад, ноҳияи Ёвон, Ахбор. дар арафаи ҷашни байналмилалии наврӯз кишоварзони шаҳри Конибодом низ чун дигар шаҳру ноҳияҳои мамлакат ба кишти пунбадона оғоз намуданд. хоҷагидорон тасмим доранд ки имсол дар масоҳати 5600 гектар пахтакиш намуда ҳосили фаровон ба даст доранд. гузориши Собир Аюбӣ ва Саҳбон Қурбонов. наврӯз дар фарҳанги миллати тоҷик ҳамеша рамзи рӯзи нав, оғози киштукор ва пайванди инсону табиат буда, бо фарорасии баҳор мардум донаи умед ба хок мепошад. дар арафаи ҷашни байналмилалии наврӯз кишоварзони шаҳри Конибодом ба кишти чигит оғоз бахшида бо рӯҳияи болида ба корҳои саҳроӣ шурӯъ намуданд. аз ҷумла дар хоҷагии деҳқонии Аҳмадҷони ҷамоати деҳоти Кӯҳандиёр ба кишти зироати асосии кишоварзон пахта оғоз бахшида шуд. дар ин хоҷагӣ деҳқонон бори нахуст дар майдони 17 гектар ба кишти зери плёнка оғоз намуданд, ки ин усул ба коҳиши хароҷот ва афзоиши ҳосил мусоидат менамояд. ҳангоми истифодаи технологияи зери плёнка ҳосилнокӣ ба зиёда аз 50 сентнер аз ҳар гектар мерасад, ки нисбат ба усули анъанавӣ бештар аст. дар хоҷагиҳои деҳқониву инфиродӣ Дадабоев, Зафар, Ҳамробоев ва Пахтакор низ кишти пунбадона муташаккилона идома дорад. бино ба иттилои идораи кишоварзии шаҳр, деҳқонон бо истифода аз боду ҳавои мусоид то ба имрӯз дар майдони зиёда аз 60 гектар кишти пахтаро анҷом доданд. кишоварзони Конибодом ният доранд имсол дар 5600 гектар кишти пунбадона гузаронида ҳосили хуб ба даст оранд. бо ин мақсад аҳли заҳмати хоҷагиҳои деҳқонӣ ҳар порча заминро самаранок истифода бурда тасмим доранд кишти зироат аз ҷумла пахтаро дар вақти муайяншуда ба анҷом расонанд. истифодаи технологияҳои муосир ва андешидани тадбирҳои зарурӣ бошад имкон медиҳад ки ҳосилнокии пахта боз ҳам беҳтар шуда бахши кишоварзӣ рушд ёбад. Собир Аюбӣ, Саҳбон Қурбонов, шаҳри Конибодом, Ахбор. бинандаҳои азиз, инҷо барномаи иттилоъоти ахбор ба анҷом мерасад. ҳамкорамон бошад аз студияи дигари телевизиони Тоҷикистон барномаи бошукӯҳи идонаи наврӯзиро мустақиман пешниҳоди шумо менамоянд. маъсумии кӯдакона дорад наврӯз, нозу нафаси занона дорад наврӯз. бо маъсумии кӯдакона, бо меҳмонии бебаҳона наврӯзи хуҷаставу оламафрӯз қадам ранҷа мекунад ба кошонаҳои ҳар яки мо шумо ба Тоҷикистони соҳиби истиқлол ва аз зумраи занҳои фаъоли ҷомеа дар меҳмонии барномаи мо ҳузур доранд ки мо суҳбатро бо онҳо идома медиҳем. бале, идомаи барномаи ҷашни мо аст ки мустақиман манзури шумо гашта истодааст бинандагони гиромӣ ва ҳамсуҳбати мо Маҳбуба Азимова, корманди кумитаи корбозанон ва оилаи назди ҳукумати ҷумҳурии Тоҷикистонанд ва мо медонем ки занҳо дар ҷамъи тамаддунҳо бахусат дар таърих ва фарҳангофариву тамаддунсозиҳо дар баробари мардон дар фарҳангу тамаддуни тоҷикон нақш доштаанд ва имрӯз ки мо дар ҷашни наврӯз қарор дорем, ҳеҷ як ҷашнгоҳи кишварро бе ҳузури мубораку муаззами занҳо эҳсос карда наметавонем, бе ҳунарҳои дасти эшон, бе он пироҳану либосҳои зебои миллии онҳо. мехостем дар ин замина суҳбат дошта бошед ки дар замони соҳиби истиқлолӣ ки мақому манзалати зан бевосита зери таваҷҷӯҳи пешвои муаззами миллат бисёр дар сатҳи шоиставу шоён хуб қабул шудаасту танинандозу партавафшонӣ мекунад дар фазои соҳиби истиқлолӣ. ташаккури зиёд. умуман ҷомеаи инсониро бе иштироки зан модар тасаввур кардан ғайриимкон аст.
зеро ки чӣ дар замонҳои қадима ва чӣ дар замони муосири имрӯза занҳо ба фикри ман аз ҳама фаъол ҳастанд ва чӣ дар фарҳангсолорӣ ва чӣ дар тамаддунофарӣ, зеро ки рисолати зан модар ин худаш офарандагӣ аст. ва бубинед вақте ки баҳор мешаваду баҳор эҳдогар аст, зан модарам низ эҳдогар аст, офаранда аст. ва аз ҳамин лиҳоз ин ду ҳамин чӣ гӯям ҳам фасл табиат бо худи офаридаи табиат, яъне бо зан модар рисолати якхела доранд. Тавъамияти баробар бале ҳамтав ҳастанд. аз ин хотир вақте ки мегӯем ки шукӯҳу шаҳомати зан модарро дар даврони истиқлолият агар ки тасаввур кунем, дар даврони истиқлолият хело бо дастгириҳои пайвастаю хастанопазирони пешвои муаззами миллат, асосгузори сулҳу ваҳдати миллӣ, мақоми зан хело боло рафтааст. зеро ки дар пушти мо, пуштбони мо ана ҳамин шахси бохират, шахси фарҳангсолор, шахсе ки имрӯз ин қадар эҳтиром ба тамаддуни миллаташон доранд, дар пушти мо занону модарон ҳамчун як сипари боэътимод ҳастанд. аз ин хотир вақте ки дар зан модар ин қадар такя мекунӣ, барои зан модар боварӣ дорӣ, зан як чӣ мегӯянд, як сарбаландӣ мегӯяд, рӯҳияи дигар мегӯяд, рӯҳбаланд мешавад. аз ин хотир вақте ки наврӯзро ҳамчун таҷассум мекунем, таҷассуми наврӯз безан модар ҳеҷ аст, зеро ки худи онҳо рисолати якхела доранд. вақте ки мегӯем ки наврӯз ин зебопарастӣ аст, наврӯз ин тозакорӣ аст, наврӯз ин созандагӣ аст, ободкорӣ аст, зан модарам ҳама эҷозу парвоз, ҳама созандагӣ, ҳама бунёдгарӣ аз зан модар эҳдо мегирад. ба ҳамин хотир ҳарду ҳам рисолати якхела доранд, чӣ дар офарандагӣ ва чӣ дар ситоиш ва чӣ дар зебогӣ, дар тозапарастӣ, дар бунёдкорӣ, дар созандагӣ. аз ин хотир вақте ки баҳор, вақте ки наврӯз чӣ гӯям рисолати тарбиягариам дорад, зан модар ҳамин гуна рисолати тарбиягариам дорад. мо ин қадар бузургон дар васфи наврӯз, дар таҷассуми наврӯз, дар таҷассуми зан модар ин қадар суханҳои беҳтарин гуфтану мегӯянду менависанд, ин қадар густурдаи доманадор аст. вале як чизро набояд занону модарони мо фаромӯш кунанд. на балки занону модарони мо, миллати тамаддунофарини фарҳангсолори миллати тоҷик набояд фаромӯш кунад ки наврӯз ин танҳо хоси тоҷику тоҷикистониён ҳаст. ба кадом хотир? бубинед имрӯз наврӯз ҷаҳонӣ гашт, вале мо як чизро фаромӯш накунем ки дар ҷаҳонӣ гаштани наврӯз хизматҳои шоёни пешвои муаззами миллат мақоми хоса дорад. вақте ки ҳанӯз 18 феврал соли 2010 дар 64-умин ҷаласаи Ассамблеяи генералии Созмони Милали Муттаҳид пешвои муаззами мо ҳамчун фарҳангсолори тамаддунофарии миллати тоҷик баланд кардану гуфтанд ки ҷашни наврӯз ин хос ба миллати эронтабор аст. ва дар он ҷо вақте ки гуфтанд дар фасли 46-умини ҳамин Созмони Милали Муттаҳид ки дар он ҷо фарҳанги ҷаҳонӣ ном дорад, ҳамин ташаббусҳои пешвои муаззами миллати тоҷик президенти кишварамо муҳтарам Эмомалӣ Раҳмон пазируфта шуд ва дар байни давлатҳои чӣ Озарбойҷону Арабистону Тоҷикистону Қазоқистону Туркманистону Қирғизистон ки инҳо умуман мардуми ҳавзаи ами Осиёи Миёна ки ин ҷашн дар ҳамонҳо тааллуқ дошт, яъне офарандаи ана ҳамин миллату тамаддун буд ва имрӯз ҷаҳонӣ гашт ва Созмони Милали Муттаҳид ҳамчун қарор бировард ки байналмилал гардад ва ҳам рӯзи 21 март бигзор он давлатҳое ки аъзои Созмони Милали Муттаҳид ҳастанд якҷоя ҳамин наврӯзро ҷашн гиранд. албатта ин ифтихори ҳар як чӣ гӯям тоҷикистону тоҷикони ҷаҳон бошад ки мо имрӯз анами хизматҳои шоистаи пешвои муаззами миллат ба қадри ҳамин чиз расем ва имрӯз бубинед дар замони истиқлолият ки ин қадар таҷассум мекунем, ин қадар шӯҳрату шони ин ҷашнро боло мебардорем, хизматҳои бевоситаи занону модарон калон аст.
зеро ки мисли анамин гулҳои баҳорӣ занҳои модарони мо мешукуфанд ва ҳар якашон аз якдигар зеботаранд, мисли ҳамин гулҳо зеботаранд. вақте ки либосҳои милли худро ба бар мекунанд бо нақшу нигорҳо, гулҳои чакан, гулҳои адрасу атлас ва дигар масалан беқасабу дигар чизҳое ки ҳамчун рангин камонӣ табиата меофарад, ҳамчун гулҳои зебои баҳора меофарад, без зан модар таҷассум кардани он ғайриимкон аст. занҳо на балки дар зебопарастӣ, занҳо на балки дар офарандагӣ, дар тозакорӣ низ мақоми хоса доранд. ва вақте ки наврӯза дар ҳамин замони истиқлол ҷашн мегиранд, занҳо ин қадар хона тоза мекунанд, рӯбучин мекунанд, тоза ва чӣ гӯям сабза мемонанд, суманако мепазанд, гулҳо мешинонанд ва созандагӣ ободкорӣ ба даст мекунанд, мисли бобои деҳқон ки дар паҳлӯи мардҳо меистанд. албатта ин як дихост, як рисолати онҳо аст. вале рисолати дигари онҳо ки ин қадар имрӯз дар майдонҳои бузург дар тамоми агар ба гӯшаи канори диёра мо нарафтем, чӣ дар як деҳаи дурдасттарини мақомот ҷамоатҳои дурдасттарини ҳамин ноҳияҳо нарафтем, зан модарон имрӯз дар анамин ҷашн гирифтани наврӯз машғул ҳастанд. дар суманакпазию, нонпазию, кулчабандию, таомҳои миллию. бале аз ҳама дар наврӯз албатта инҳо аз ҳама чӣ ҳастанд, пешсаф ҳастанд. ва вақте ки бубинед як рисолати дигари онҳо анамин эҳдо кардану ҳифз кардану ба мерос гузоштани ҳамин анъанаҳои хуби ниёгон мо ҳастанд. ва вақте ки зан модар имрӯз барои духтарони худ, барои фарзандони худашон меомӯзанд, ҳамон имрӯз ки дар тамоми ҷашнвораҳо мебинем, чӣ дар майдонҳои бузург, чӣ дар чӣ гӯям саҳнаҳои бузурги калон ки имрӯз ҷашнҳо ба як шӯҳрату шаҳомати хоса баргузор мегарданд, танҳо ҳунари дасти ҳамин бонувону занона мебинем, чӣ дар ҳамин гӯем ки ҳунарҳои миллӣ, дар офариниш, дар рукнҳои фарҳанги миллӣ ҳунарҳои дасти занону модарон ҳастанд. ва дар як гӯшаи дигар агар наздик кунем, кадбонуги занҳо ва чӣ гӯям як зеби дигар метиҳад, як хоси худаша дорад ки имрӯз ба номи далдаву, ба номи ҳадисаву, ба номи чӣ гӯям угробурию, масалан ба номи гузоштани ки онҳо умоҷ мегӯянду, боз дигар таомҳо, ҳафшин. ва бубинед дар сархони ҳафшин ки имрӯз аз табиат эҳдо мегардад, мегӯем ки сабзаву, суманаку, синҷиту, масалан сирпиёзу, спанду ва дигар ғайраҳо. вале агар ки дар таманниёт бинем сидқу сафо, сарбаландӣ, сабзӣ, мисол сиҳатмандӣ, ҳамаи инҳо ҳам ба ҳамин чӣ медарояд, ба гӯшаи ҳамин ҳафшин медарояд. вақте ки ба гӯшаи ҳафшин назар мекунем, мегӯем ки шинӣ мегӯему, ширбиринҷ мегӯему, ширкаду мегӯему ва дигар чизҳое ки шона мегӯем, шамшод мегӯем, ҳама инҳо накҳати ба худ як хос доранд ва дар таманниёт ҳам дигар чиз гуфта мешавад, шону шӯҳрату шоёну, масалан вақте ки мегӯем ки шамиму, ҳаминҳо чӣ ҳаст, ҳамнишин ҳастанд, ҳамрадиф ҳастанд ва дар ҳамин таманниётҳо ҷо доранд ки инҳо офарандаи ҳамин чӣ мешаванд, ҳамин офарандаи ҳамин эҳдогарандаи офаридакунанда ва инҳо барои худашон як таманниёти хоси худ доранд. вақте ки спан мегӯем, ин барои сиҳатмандӣ, бубинед барои тандурустӣ аст. сирпиёз ҳамин гуна ҳаст, рисолати худаша дорад. вақте ки шамшод мегӯем, як накҳат аст, як бӯи шамими ба худаш хоса дорад. барои вақте ки шона мегӯем, ин шон аст, шӯҳрат аст, як шӯҳратмандӣ ҳаст. ва ҳамаи инҳо мо сипосгузор аз пешвои муаззами миллат дорем ки шону шӯҳрати миллати тоҷика дар арсаи ҷаҳонӣ ҳамчун миллати фарҳангсолор, ҳамчун миллати фарҳангофар, ҳамчун миллати тамаддунофар баланд бардоштанд ва имрӯз тоҷиконро ҳамчун як вақте ки тамаддунофар мегӯянд, фарҳангсолор мегӯянд, бубинед ин қадар бо заҳмату талошҳои пешвои муаззами миллат, ин қадар бо намин ташаббусҳои хастанопазирони пешвои муаззами миллат имрӯз дар феҳристи фарҳанги ҷаҳонӣ чӣ қадар атласу атласи мо, атласу чакани мо